چې خفانه وی بالکل خان او ان شاء الله چې وخت روشي او زن عظیم شاه توسته وی دغه پورا د پټ مل تاسو شه دا سه یو پیکج جوړاو چې قضا و او قضا نه و چې توس د مل تاسو ټی ایم او څنګه ورته او توسته د کین پورا خپل پیکج وی چار ټیم کې لینا پکړای شه دیگی ٹورنمنٹ ہے انشاءاللہ چہ زو دے سرا شہ امداد کم چہ جانی امداد مالی امداد دورے چھلائی و سرا کم والسلام خاجی نواز خان کشر علی نیکدار علی خان صاحب چہ دا دو کیم سپیچ ہوں تو یقیناً خبر دو کہ نوجوان سرا ہے تو ہر وقت ہیلپ تھا ملے تاڑی اشتا کزا سرا کے چے ایز اے کمنٹریٹر کیم سے تدریم ہوں بیانا والی خان سے بھی ہو یا نکدر علی بھی دا الیکشن کا یا نوی بھی لڑا چے زو کیم سے تا کمنٹری تا تلا یا پا آر گراؤنڈ ہوں دمو چیف گیس لی دلی دی نو انشاءاللہ چے مشتو سے چے دا سامرا ٹیمی نا دی دا کدے ڈمیل نرسی کدے شمشی خیلے نرسی کدے صدی خیلے نرسی کا منگل ملے نردری می او کدے میزو دے پوس خال علاقہ چی کی مدو دو گوڑے ناؤن سا اٹھاؤن نا سامرا ٹیمی نا دی سامرا خلکا دو سامرا غدی دے دو دے خلکے سرا وٹر سی دی ممی جو گتا پا مائک بند خوش کوی چھے نگا یو خو دے میں آرشی تو نکتر علی تا خواب خواب کازی کا جہاد جی جو دے جی اکسال ٹیمی نا جی ٹیم دی آگا دے بانی دی او دے ہر قوم دے ہر علاقے پر نسبت سارا مش دا ٹیمی نا ڈیوائیڈ کری دی او انشاءاللہ چا سارا سسیت آئی نکے جی ظلم نکے جی انشاءاللہ کہ مش تو سے کسلولا ہے مش کسلولا دا مش کسلولا دا سے کسلولا دا او مش بیا دھیاڑے چیف گیسٹ آبیت سا کی سیراج سا کی اور ہاں جی نیک درانی سے ہفتا میں بیا خوش کا ہوں کیا دا اسٹیج نمک ششی چھے میں جو کیٹ ڈسٹیبیوشن ہوتی نیک درانی وہ عبید ساتھی تاہتی